ڀاڀي هتي تئو رکيو مان ڏٺو توهان؟ ها کڻي ٿي گهمين نه مان هتي پيو ٿي. ڀاڀي عقل ڪونه اٿو نه صفا ڳالهائڻ جو. توکان ته وڌيڪ ئي آ، تون جڏهن کان پيڪي مان آئين نه خالي شرير کڻي آئين آهين، عقل اتي ئي پيو ٿي. ڪنو منهن بند ڪيو پنهنجو. اوهوهوهو منهنجو منهن ڪنو، ڪميني پاڻ کي ڏس، تنهنجي ته شڪل ڪني، ڳالهيون ڪنيون، حرڪتون ته صفا ڪنيون. جيڪي به ائين گهٽ ۾ گهٽ مينٽين ته آهيو نه، پاڻ کي ڏسو، جمپنگ جيڪ لڳا پيا آهيو. ٿوري ٽائيم ۾ ٻار مٿان اچي ٽپا نه ڏينن نه منهنجو نالو مٽائي ڇڏجو. توهان کي ته طبيلي ۾ رکڻ کپي ڇاڪاڻ ته ڀينسين ۽ توهان ۾ ڪوئي فرق ئي ناهي. ها ته تنهنجي پيء جو نٿي کاوان سمجهي. منهنجي پيء جا سامان کائي کائي ته وڏا ٿيا آهيو. منهنجي پيڪي مان شيون اچن خالي مڙندا ڪتي وانگر فقير. زندگيء ۾ ڪڏهن شيون ڏٺيون نه اٿئون. پيڪي مان کڻي ڇا ايندي آهي اهي ئي ڪنا ماوا مٿان رکيل ملائي لڳل هوندي آهي اسان جا ته ٻار کائي الٽيون ٿا ڪن. گهٽ ۾ گهٽ کڻي ته ايندي آهيان، توهان وانگر ٿوري ٻين جون ملايون کائي پنهنجو وزن ٿو وڌيو. اري منهنجي سڙيل ڪميني، سر نه عناصر، غائب ٿي وڃجانء سڙي سڙي، سڙي ٿي، پچي ٿي پاپڙ وانگر. وڃو هتان نه ته هڻنديمانو ٺوشا. هٿ کڻي ته ڏيکار، لڳائڻ ۾ پوچا. ان لاء توهان کي وٺڻي مون کان معافي آ. تنهنجي لاء ته منهنجي چماٽ ئي ڪافي آ. بس ڪيو پنهنجي اوقات ۾ رهو. چپ ڪر نه ته شڪلي ۾ تئو مليو تئو. تئو؟ تئو ئي ته ڳوليان پئي، تئي ملي وئي. ٻڌ ڪائي به گار سوچ. سوچي، اڃا وڏي سوچ. سوچي، اها تون آهين.